بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی ہاں تساں ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ تے سردیاں آ ڳیاں تے اساں تہاݙے نال شیئر کریندے کھڑے سے آلو والی روٹی دی ریسیپی۔ سردیاں آ ڳیاں تے اساں سوچے کہ اساں تہاݙے نال آلو والی روٹی دی ریسیپی شیئر کروں۔ چلو سٹارٹ کردے سے۔ اے آ ڳئے ہن آلو، گھن گھدے نے اساں آلو تے ٻیا اے وصل بریک چاپ کر گھدے، انار دانہ ہے، سکا دھݨیا ہے، زیرہ ہے، ٹھیک ہے۔ ٻیا ہلدی حسب ضرورت سٹیسوں، ایندے چ جیڑھا ہے آلموسٹ دھنیا، ساوا دھنیا جیڑھا ساݙے اپݨے اوندا کھیتاں دا ہے۔ اے رتیاں مرچاں تے چلی فلیکس، دڑا مرچ جیکوں آہدے نے، اے ساویاں مرچاں اساں چاپ کر گھدیاں نے، ٹھیک ہے۔ ہݨ اساں ایکوں جیڑھا ہے آلوآں کوں میش کریسوں، اچھے طریقے نال اساں میش کر گھنسوں۔ اے ݙیکھو، اے جیڑھے میرے ہسبینڈ نے، ٻہوں محنت کریندے نے، اساں ٻہوں محنت دے نال تہاݙے کیتے ویڈیو بݨیندے ہاں تے تساں ہی ساݙا حق بݨدا ہے کہ تساں ساݙی ویڈیو کوں لائک کرو، ٹھیک ہے۔ تے ہݨ اساں اے پیاز ایندے چ سٹ چھوڑیا تے اے ساویاں مرچاں تے سٹیاں نے، رتیاں مرچاں سٹیسوں، ساویاں مرچاں وی سٹیسوں، نمک اساں سٹیسوں حسب ضرورت۔ اے ہݨ اساں سٹیے ہلدی، اے وی اساں گھر دی بݨائی ہوئی ہلدی ہے، ٹھیک ہے۔ سردیاں آ ڳیاں نے تے ملسی، تساں منڈیوں گھن آؤ۔ اے ہݨ اساں زیرہ، سکا دھݨیا تے انار دانہ سٹ چھوڑے۔ اے ہݨ اساں ساویاں مرچاں سٹیاں نے ایندے اچ۔ اے ہݨ ساوے دھݨیا، جیڑھا تہاکوں میں پہلے ݙسیا کہ ساݙا جیڑھا چھوٹا سارا کھیت ہے اوندا ہے، تازہ ہے، فریش ہے۔ آلو ہی نویں ہن۔ اے ہݨ ساݙی تھی ڳئی ہے آلو والی پیٹھی تیار۔ اٹا اساں مل گھدے، گندم دا اٹا ہے، اساں گندم دا اٹا کھاندے سے، ٻیا او والا اٹا ساکوں کائنی بھاندا، ٹھیک ہے۔ اے ہݨ اساں اپݨے جیڑھی روٹی او بݨائی ہے، ہک چھوٹا پیڑا، اوکوں اساں پہلے گھی لا گھدے، کیونکہ ساݙی روٹی گھی ایں ڳالھ دا لایا کہ ساݙی روٹی کرسپی تے جیڑھا ہے تاں اچھی بݨے، کرسپی کرسپی بݨے۔ گھی اندروں ایں ڳالھ دا لایا۔ ول ہک طرف ہک پلڑے اتے اساں پیٹھی لا گھدی، ٻئے پلڑے اتے اساں اتے سٹ چھوڑے۔ ایویں ول اساں ہلکے ہلکے ہتھ نال ایکوں ویلسوں تے ساݙا توا تھی ڳیا گرم تے اوندے اتے جیڑھی ہے تاں میرے ہسبینڈ نے سٹ چھوڑی ہے روٹی۔ تے ہݨ اے روٹی پکسی تے اساں جیڑھا ہے تاں اے روٹی کھاسوں۔ تے تساں وی اگر کھاوݨی ہے تے ایں طریقے نال تساں اپݨی آلو والی پیٹھی بݨاؤ تے روٹی کھاؤ، ٹھیک ہے۔ تے تہاکوں آسی بڑا مزہ تے بڑی چس۔ گھی تساں اتے ایکوں جیڑھا ہے سٹیسو تے اے ݙیکھو ساݙی روٹی تھی ڳئی ہے تیار ہک طرفوں، تے ہݨ اساں ٻئی طرفوں ذرا اپݨی روٹی کوں پکا گھنسوں۔ اچھے طریقے نال جیں ویلے ساݙی روٹی پک ویسی، ولا اساں اوکوں لہیسوں۔ اساں اے ݙیکھݨے تساں کہ روٹی دونوں پاساں توں پک ڳئی ہے اچھے طریقے نال، کچی تے کائنی، ٹھیک ہے۔ میں ریسٹ کرینی ہاں تے کوکنگ میرے ہسبینڈ کریندے نے۔ اے تاں تہاکوں اساں ݙسیسوں اے واقعہ کیویں تھی ڳیا۔ تے ہݨ اے ساݙی روٹی تھی ڳئی ہے تیار۔ تے اساں ہک بݨایا زیرے والا رائتہ تے ہک اساں گھدے سادہ دہی، ٹھیک ہے۔ تساں جیڑھا ہی تہاکوں رائتہ بھاندے، تساں اوندے نال ایکوں بݨاؤ تے ایکوں کھاؤ تے انشاءاللہ تہاکوں ایہے طریقے نال تساں روٹی بݨیسو تے تہاکوں آسی چس۔ ساکوں ݙیو اجازت، ملدے ہاں ہک نئی ویڈیو دے نال۔ اوں ویلے تک اللہ حافظ۔